Ça va, combien? Deuxième jour travail de la majeure zaron inès. La boîte à gouetto, la ouais, heureusement, j'ai ouvert la femme, et j'ai mis Mohamed Hamoudi, ou la ramène à mon bilcourt, déjà. J'ai blé ce qu'on a fait de l'autre. Il m'a fait un petit repas. J'ai blé des condiments, ou comme un dit coulant. Ah oui, j'ai fait un, j'ai les sopins, j'ai blé le main. يحبني وكم يحبني شو غنضربو اسكت عاقل غارسون جونتي ان توكا كي نروح للعمراني ندعيلو باسكو سي لو سول كي فيني ما فوار بيرسون سا سوا سوسي دي لارم دو كروكوديل قول مي لا سا با سي بون دوك انا الناس تجاوبك ولا غنى القباحة بس كنت تدوزي سخوا في البالية الناس بعيدة فيك ايه بصح كي نصوم انا ما نطيبش يا اخي اختي الكبير نسيب الناس وكان كنت تعرفي تغمي في مك ما كان والو ايه وشنو كي نشوف راجل مع مرا والراجل نزوج نروح نبيع مرتو يا اخي غدا نديرو الخير في رمضان صمتو الحمد لله ولا غير كل يوم كنت ناكل ان جور سور دو باسكو الدوزيام جور نروح نطلب يبغوا يدوني غير ودا رحمو دي جان دي لي ان شيك تاع 250 مليون انا حنخبي يا دوك الصحه فريمون وجاب لي شويه سياره جاب سياره لصفيه صفيه وجاب لي كولي جاب لي كولي شحال الشباب جامون دو دوريجين بيان سور سي بو اي الو وانا وعلى ما جبتليش ايه باسكو هادي عدوتي في الحقيقه تو كومبخوندر جيبو جيبو غزمة هذا نحبو هذا وليد خال تاع دوت جارة حبيبة نسيبتي إلي جونتي جو سويت إيفا بيانتو سماريي ألوغ جو سويت بوكو دو بونور دون سون مارياج سي أن غارسون فورميدابل أن غارسون غمي يا غيوة الغير هاكي وليدي أنا نديرلو العرس نديرلو لا بيس مونتونت ولا تجي واقيلا ديريلو لا بيس ديسوندونت إيه نديرها له ديسوندونت شح فيك تزلقي انت ان شاء الله روحي لي سبور ديتي روحي وندير اسمعي دوك نجي نخيط لك فمك يا دار وين هي بيبي يا دار يا دار من دار دو بيانتو نحس بدار حبيبتي خرجت الصباح ما ولاتش خلات سويك ها خلات التليفون تاعها خلات ريحتها وراحت مازال ما ولاتش قد نشري بوطا شنع قالت باسكو قالت لي ما عندوش شاهد كذاب وفوالا اي بي حمودي ميرسي دي فينير محمد فوالا كزانة حي عليك الغيورة يا البايرة يا الطافية علي كامونبير هان علي جيري با بريزيدون باسكو تو نميريت با مي بيان بو هان كابريس دي ديو Et j'ai la publicité, y'a pas alors. Bon, ça a. Ça a été comme à tous. Ou là, le kétouhan, c'est-à-dire, j'aime bien le gayon. Ou là, il y a un chemin avec le gayon. Ou un tel paillot, il fait bien, il fait bien. Mais c'est le courage. Mais c'est le courage. Ah, il me rappelle. Mais qu'est-ce que tu fais? C'est la carte de dick. Et là, c'est le canal. Y'a l'idée, j'ai milliards, quoi là, elle est là. رميت يدي في بوشيت لا لقيتها لقيت الدعام ايه خا يشهد عليا الحاج والحجاج ايه بو لو كان نروح نغسل شي عظامي الضحكة نقولك حاجة ابخي جبي موكيبي توا ولك اللي تي اليوم اني زربوطة كيما يقولك هاكي ريجيم هاكي كي القفة حنونة ايه بو ريجيم افيك سال افيك سكر ايه بو والله محمد تبلوكا مسكين ما قدرش يهضر يا سلم عليك على العيد كل عام وانت بخير شو سون بون تاع تاع بون بارفان ها كيما انت فايح قلت لي راجل وغيرا شو فما باغ بصح غير يجي يخطبوني نحي نجيب الرجينه ونحي يا ماما ولا ندير بلوندور حبيت ندير بلوندور Et ben voilà, ben c'était juste une petite discussion en attendant le retour de la fille promise. Aïdjaya. Elle est consciente, elle est consciente. Hein? Elle porte un jean. Une très belle tunique.
une très belle tunique. C'est vrai. Très belle tunique, vraiment magnifique. Oh, et elle s'appelle, enfin, je donne pas son nom. Voilà. Et puis on est de tous solidaires, de sa famille. Si jamais. Elle m'a dit, je me sens. Est-ce que c'est fait avec le collier de Khadja? Elle est là. Elle est à Rennes, Jamais, oui. Elle a dit, elle jette là, ça. Je la filme.